میں شہید دی میرے قابل عزت محترم جناب عبد الغلام رحمانی جبا صاحب ساتھ تھک پے ہو یا بہو مجبور ایڈی لمیڑ دے آتی ہے نہیں خود ملن کجا کوئی دکھ سکھ دا پیغام بھی کھل سکیا ہے ساڈی ہر مشکل دے زامن بن کے مدد تے پھل کتے آئے نہیں منزل دیاں درد تسلیاں دے کے سنگ چھوڑ ونی دے رہے نہیں سیمان سرکار تسی چکے ਲੱਗਦੇ ਚੌਧਾਰ ਤੁਸੀਂ ਲੱਗੇ ਹੋ
सी चलती है।